السلام علیکم، میں محمد شراز۔ میں محمد عدنان، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے عدنان سرائیکی۔ ویور، اساں ودے اڄ اپݨے چک اچ، تساں صحیح تک ماحول ݙکھینے، چک دا بڑا پیارا ماحول ہے، عدنان بھائی ہوݨے سارے۔ اتھاں ٻہوں پیارا ماحول ہے چک دا۔ اتھوں کولوں، شہر کولوں اتھاں گرمی گھٹ ہے، کیونکہ اتھاں درخت ٻہوں زیادہ ہن۔ تے اساں ویندے پئے مزمل بھائی کولوں، او بور چلائی کھڑن، آہا بڑا چس دا ماحول ہے اتھاں، تھوڑا منہ ہتھ دھوسوں، پسینہ آ ویندے نا کیونکہ جلدی جلدی۔ جیویں تساں ݙیہدے پئے وے، اساں آ ڳئے اتھاں بور دے نظام تھوک ݙکھینے، مزمل بھائی کھڑے، پہلے انہیں کوں ملدے ہیں۔ السلام علیکم۔ کیویں حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیویں ہے چک دا نظارہ؟ ماشاءاللہ۔ میکوں لڳدے خوبصورت ماحول ہے پئے وے۔ جی ہاں۔ اللہ دا شکر ہے۔ کیویں پب جی تے لڳے پئے وے میکوں لڳدے؟ جی ہاں، جی ہاں۔ پب جی دے شوقین میکوں لڳدے ٻہوں ڈھیر ہے۔ اے پاݨی کیویں ٹھڈا مڈا ہے، کیویں؟ ٹھڈا ہے، فور میٹر لڳا کرے، پتہ ہے؟ ہاں، اے تاں ہے۔ ویور، ہݨ اساں ڄلدے پئے، تھوک چھوٹا جیہا شہر ہے، تے شہر گھمینے پھرینے ہیں۔ ویور، تساں اے ݙیہدے پئے وے کہ اے دلی ہے، اے تے بالکل تقریباً شام تھیوݨ والی ہے بس۔ اے دلی ݙیکھ کتنی خوبصورت لڳدی ہے۔ ویور، جیویں تساں کہ ݙیہدے پئے وے، اساں آ ڳئے اتھاں روڈ دے نال، چھوٹا جیہا شہر ہے پیا، اتھاں تہاکوں ݙکھیسوں ماحول۔ تے اڳوں وی نہر ہی ہے، ماشاءاللہ ٻہوں وݙی نہر ہے، اتھاں وی تھوڑا چس چاسوں۔ جیویں کہ ویور تساں ہݨ ݙیہدے پئے وے، اساں ہݨ اتھاں پہنچ چکے ہیں چوک توں، چھوٹے جیہے جیڑھا شہر تہاکوں جیندے بارے ݙسایا ہی پہلے، اوندے اتے پہنچ چکے ہیں۔ اے شہر دا نظارہ ہے، بڑا ہی خوبصورت علاقہ ہے پیا، نال نہر ہے، بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی ہے، بڑا ہی مزیدار اور ٻہوں اچھا علاقہ ہے پیا۔ ویور، تساں ݙیہدے پئے اتھوں دا پمپ ہے، پمپ تے آئے کھڑے ہیں۔ تے اتھاں ٻہوں پیارا ماحول ہے، اتھاں پمپ دا ݙکھیندے پئے تہاکوں سارا۔ ایݙے آسے پاسے درخت ہن، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہن۔ اتھاں مزمل بھائی ݙسیندے پئے بھائی اتھاں وی ہک یوٹیوبر ہے پیا، پر انہاں کے بھائی انہاں کولوں تھوڑا مونیٹر کر گھنو بھائی، سفارش کراں۔ میں آکھیا اتھوں دی سفارش نہیں کرا سڳدے۔ اساں اپݨے، ہک بندہ ہوندے اپݨے دم تے اُݙدے، ہک کہیں دے سہارے تے اُݙدے، او ٻہوں زیادہ فرق ہے۔ یوٹیوب ݙیکھ گھنو بھائی، پچھوں وی ایویں ہتھ کرن، تقریباً ویور ہی ہوسن۔ ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے، اساں آ ڳئے اتھوں دے پل ہے، ماشاءاللہ بڑی کھلی پل ہے۔ دل آہدے بندہ وے جمپ مارے، اتنی گرمی ہے۔ اے ایویں جمپ مارݨا، چٻلاں مریندا کھڑا ہے۔ تہاکوں پتہ ہے، اے ونڄ پووے تے نکل ہی کوئی نہ سڳسی۔ نہیں، اساں مر کے اتے آسی۔ اتنے وݙے تیراکی ہے، تہاکوں پتہ ہی کوئی نہیں۔ ہاں، ہاں، اڳے میکوں لڳدا پیا تیرا پتہ۔ اے مزمل بھائی ہن۔ سارے نال ودن تھے، سارا سارا کرویندے، پر انہاں دی مہربانی ہے۔ ماشاءاللہ خوبصورت ماحول ہے۔ خوبصورت ماحول تے مٹھے چول۔ جی ہاں، جی ہاں۔ پکدے پن، آکھے نہیں، نال دکان ہے تاں کھوا ݙینے، کوئی ڳالھ ہے۔ اللہ دا بندہ کھوا ݙیسن، ویور ساݙے اتنے ماڑے وی کوئی نہیں۔ جی۔ ویور، اساں ہݨ اتھوں ڄلدے پئے ہیں، نال کوئی بھائی ہن دکان والے، انہاں کولوں تھوڑا انٹرویو گھنسوں۔ تے بھائی کیویں اتھوں دا ماحول ہے پیا۔ ویور، اساں آ ڳئے دکان تے، پر دکان والا بندہ ہے کنا، دوست ٻہوں ہے۔ اے دکان دا نام ہے خان drink corner and general store وی ہے، سارا کجھ ذرا ہے۔